ሓልፈሉ ክኾነልና ተስፋ ዝገብር ማለት እዩ። ክብርን ኣምላኽ ይኹን። ኣብቲ ዝቕፅል ኣብቲ ትምህርትና ክንከይድ ኢና። ብዝሓለፈ ደው ዝበልናዮ ክንቅፅል ኢና። ካብ ዘለናዮ ሓፍ ክንብል ኢና ኩላትና። መፅሓፍ ቅዱስና ኣውፅኢና ሓደ ኣዋጅ ምስ ኣወጅና ድሕሪኡ ጸሊና ኣብ ቃል ኣምላኽ ክንከይድ ኢና። ኩላና መፅሓፍ ቅዱስና ንላዕሊ ኣቢልና ሓደ ኣዋጅ ክንእውጅ ኢና። ኩሉ ግዜ ንእውጆ ኣዋጅ ኩላና ብሓንሳ እዚ መፅሓፍ ቅዱስ ዚናተ እዩ። እቲ ኣብኡ ተፃሒፉ ዘሎ ኩሉ ድማ ቃል ኣምላኽ ከም ዝኾነ ብምሉእ ልበይ የኣምኖ እየ። ኣሜን። ኣብ መልእኽቲ ያዕቆብ ደው ኢልና ከለና ክነውፅእ ኢና። ሓንቲ ጥቕሲ ከነንብብ ኢና። ካብ ጥቕሲ 22 ክሳዕ 25 ዘሎ ኣብኡ በፂሕና ኣለና። ኣብ መልእኽቲ ያዕቆብ ንሱ ምሰንበብና ጸሊና ኣብቲ ትርጉም ክንከይድ ኢና። እቲ ቓል ኣምላኽ ክጅምር ከሎ ገበርቲ ቃል ኩኑ እዩ ዝብል 22፡ ርእስኹም እናጸበርኩም ሰማዕቲ ጥራይ ኣይትኹኑ። ሓደ እኳ ሰማዐ ቓል ኮይኑ ገባሪ እንተ ዘይኮነ ንሱ ነቲ ንገጽ ፍጥረቱ ብመስትያት ዝርኢ ሰብኣይ እዩ ዝመስል። ነፍሱ ይርኢ እሞ ይኸይድ፣ ብኡ እውን ከመይ ምዃኑ ይርስዖ። እቲ ኣብቲ ምሉእ ሕጊ ንሱ ድማ ሕጊ ሓርነት ኣጸቢቑ ዝጥምትን ዝጸንዕን ግብሪ ዝገብር እምበር ዘይርስዕ ሰማዕ ግና እዚ ብግብሩ ብፁእ ክኸውን እዩ ይብለና። ሓጺር ጸሎት ክንጽሊ ኢና። እግዚኣብሔር ኣምላኽና ምኽፋት ቃልካ የብርህ፣ ንገርህታት ከዓ ጥበብ ሂቦም ጽሑፍ እዩ እሞ ጐይታ ቃልካ ክትከፍተልና ብቓልካ ጌርካ እግዚኣብሔር ጥበብ ክትበና ቃልካ ከብርሃልና ኣብ ውሽጥና ብብርሃን ቃልካ እቲ ብርሃን ዝኾነ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ክንርዮ ብብርሃንካ ብርሃን ንርኢ ኣለና ተባሂሉ ተጻሒፉ ኸም ዘሎ ሎሚ ኣብ ልብና ብርሃን ክኸውን ንጸልማትና ክትቅንጥጦ ወእግዚኣብሔር ብናትካ ኽብርን ብናትካ ቓልን ወእግዚኣብሔር ብዘንጸባርቕ ብርሃን ክትመልኣና ካብ ድንቁርና ከተውፃና እግዚኣብሔር ብስም ኢየሱስ ክርስቶስ ንጽሊ ኣሎና። ጐይታ ነዚ ቓልካ ንስኻ ትግሃሉ ከምቲ ዝበልካ ዮኒ ኤርምያስ ንቓለይ ክተግሃሉ ከም ዝፍጸሙ እውን ክገብሮ እየ ከም ዝበልካ ንቓልካ ትግሃሉ ኣብ ህይወትና ድማ ከም ዝፍጸም ግበሮ። እግዚኣብሔር ካብ ሰማይ ዝኾነ ቓል ላኣኸልና ዘምን ስጋን ጸጥ ይበል። እግዚኣብሔር መንፈስካ ግና ዓዚዙ ክዓይ ብስም ኢየሱስ ክርስቶስ ንጽሊ ኣለና። እዚ ግዜ ዝናትካ እዩ እግዚኣብሔር፣ እዚ ቦታ ዝናትካ እዩ፣ እዚ ህዝቢ ዝናትካ እዩ። ንስኻ እግዚኣብሔር ክትገዝእ፣ ንስኻ ጐይታ ክትከውን ኣብዚ ቦታ እዚ ንስኻ እግዚኣብሔር ክትረድኣና ብስም ኢየሱስ ክርስቶስ ንጽሊ ኣሎና። ጐይታ ክብሪ ኩሉ ክብሪ ንኣኻ ይኹን። ምሳና ስለ ዘለኻ መንፈስካ ማእከልና ስለ ዘሎ ወእግዚኣብሔር ኣምላኽ ነመስግነካ። መዓልትና ብሩኽ ግበረልና ብሽም ኢየሱስ ኣሜን። ክብሪ ንኣምላኽ ይኹን። ከምዚ ብቐጻሊ ክንሪኦ ዝቐንና ኣመንቲ ምስ ቃል እግዚኣብሔር ዘሎና ርክብ ሕብረት ከመይ ክኸውን ከም ዘለዎ ኢና ክንርኢ ቀኒና ማለት እዩ። እዚኣታ መወዳእታ ክፍሊ ክትከውን እያ። መበል ሻድሻይ ትእዛዝ ኢና በፂሕና ዘለና። መጀመርያ ገበርቲ ቓል ሰማዕቲ ክንከውን ከለና ንምስማዕ ቅልጡፋት ክንከውን ቀዳማይ ትእዛዝ፣ ካልኣይ ትእዛዝ ንምዝራብ ድንጉያት ክንከውን፣ ሳልሳይ ትእዛዝ ንኹራ ድንጉያት ክንከውን፣ ራብዓይ ትእዛዝ ድማ ክፍኣት ዘበለ ኩሉ ተንኰልን ካብ ልብና ኣርሒቕና ቀንጢጥና ክንድርቢ ርኢና። እቲ ዝሓለፈ ሓምሻይ ዝረኣናዮ ነቲ ቃል ኣምላኽ ንነፍሲ ዘድሕና ትኹል ቃል ከዓ ብገርህነት ክንቅበሎ ከም ዘሎና
እተ ሐምሻይ ሪኢና ሎሚ ንሪኦ ኸዓ ገበርቲ ቃል ኩኑ ዝብል ትእዛዝ ኢና ክንርኢ ማለት እዩ። ክብርና ኣምላኽ ይኹን። ስለዚ ገበርቲ ቃል ኩኑ ዝብል ትእዛዝ ክንሪኦ ከለና ኣብቲ ሕጡብ ፅሑፍ ኣብታ ቀዳመይቲ ጥቕሲ ኣብታ ጥቕሲ 22 ገበርቲ ቃል ኩኑ ክብል ከሎ እቲ ኩኑ ዝብል ቃል ተሪር ቃል ዘደንቕ ዝኾነ መልእኽቲ ዘለዎ ገበርቲ ቃል ኩኑ ክብለና ከሎ እንታይ ይብለና ከም ዘሎ ከነስተውዕለሉ ይደሊ። ኣብቲ እንግሊዝኛ እቲ ቃል ክዛረበሉ ከሎ ገበርቲ ቃል ኩኑ ፕሩቭ ዩርሰልፍ ዱወርስ ኦፍ ዘ ወርድ፣ ንስኻትኩም ንርእስኹም ናይቲ ቓል ተኣዘዝቲ፣ ነቲ ቓል ገበርቲ፣ እቲ ቓል ኣብ ህይወትኩም ዝረአ። ሰብ ክርእየኩም ከሎስ ነቲ ተማህርዎ፣ ነቲ ዝሰምዕዎ፣ ነቲ ኣብ ልቦም ዝሓደረ ቓል ዘርእይዎ፣ ሰባት ዝትርጉምዎ፣ ኣብ ትርጉም ኣብቲ ህይወት ዝትርጉምዎ ሰባት ኮይንኩም ክትርከቡ ፀዓሩ። ተኣዘዝዎ ነቲ ቓል ዝብል ትርጉም ከም ዘለዎ ንሓዞ። እታ ኩኑ ትብል ቃል ክንሪኣ ከለና ካብ ናይ ግሪክ ቃል ጊኖሚያ እትብል ቃል እተተርጎመት እያ። እንታይ ማለት ምዃና ክንሪኣ ከለና እታ ጊኖሚያ ትብል ድማ ንሓደ ነገር ብምቕፃል ነጢፍካ ምግባር ወይ ከዓ ንሓደ ነገር ብቕንኣት ምግባር። ስለዚ ገበርቲ ቃል ኩኑ ክብለና ከሎ ብቐፃልነት ብቕንኣት ነጢፍኩም ነቲ ቓል ተኣዘዝዎ ዝብል ትርጉም እዩ ዘስምዕ። ከምቲ ቓል ዝብሎ ክትኮኑ፣ ነቲ ቓል ክትመስሉ ብቐፃሊ ናይ ሓደ ግዜ ዘይኮነ ብቐፃሊ ፀዓት ክትገብሩ፣ ነቲ ቓል በካይዳኹም ከተርእይዎ ምፅዓር ፀዕሪ ከተርእዩ ዝብል ትርጉም ኣለዎ። እቲ ባዕሉ እቲ ቓል ደጊም ናብቲ ናይ እንግሊሽ ክርኦ ከለኹ ኪፕ ኦን ስትራይቪንግ ቱ ቢ ዱወርስ ኦፍ ዘ ወርድ። እቲ ስትራይቪንግ ዝብል ከየቋረፅካ ምፅዓር ከየቋረፅካ ክትገብሮ ምድላይ፣ ስትራይቭ ምግባር ምድፋእ፣ ፀዓት ምግባር እዩ ዘመልክት። ስለዚ ትፀዓት ነቲ ቓል ክትገብሮ ዘለካ ፀዓት ከዓ ኩሉ ግዜ ትፀዓትካ ዘይጎድል ፀዓት፣ ዘይልወጥ ፀዓት፣ ዘይደክም ፀዓት፣ ዘይዓርፍ ፀዓት፣ ኩሉ ግዜ ብድድ ምስ በልካ ነቲ ቓል ክትገብሮስ ኣብቲ ውሽጢኻ ከምቲ ቓል ክትከውን ኢልካ ምሕሳብ እዩ ዘስምዕ። ንምንታይ እዩ ከምኡ ዝእዝዝ ዘሎ ኢልና እንተሓሲብና መብዛሕትኡ ግዜ ደቂ ሰባት ብምስትውዓል ይኹን ብዘይምስትውዓል ብፍልጠት ጥራዮም ዝዓግቡ፣ በቲ ዝፈለጥዎ ይዛረቡ፣ ብፍልጠቶም ከዓ ንሰባት የስምዑ፣ ፈላጣት ተባሂሎም ክፅውዑ ድማ ደስ ይብሎም ደቂ ሰባት። እቲ ፍልጠት ኣብ ህይወት እንተዘይተተርጎመ ወይ እቲ ፍልጠት ቃል ኣምላኽ ብኣኻይዳ ኣብ ኣኻይዳ ለውጢ እንተዘየምፅኡ ግና እቲ ፍልጠት ንባዕሉ ከንቱ እዩ። ኣብ ኣእምሮ ፍልጠት እንተመልአ፣ ፍልጠት እንተተወሰኸ፣ ፍልጠት እንተተደለበ፣ ፈላጥ እንተተባሃልካ እቲ ዝፈለጥካዮ ፍልጠት ኣብ ህይወትካ ዘይትርጎም እንተኾይኑ እቲ ፍልጠትካ እንታይ እዩ? ከንቱ እዩ። እቲ ሓቀኛ ኣማኒ ግና ወደ መዝሙር ክርስቶስ እዩ። ወደ መዝሙር ማለት ከዓ ነቲ ዝፈለጦ ቃል ሓቂ ኣብ ህይወቱ ክትርጉሞ ወትሩሻብ ዝፅዕት ማለት እዩ። ወይ ነቲ ዝፈለጦ ሓቂ ኣብ ህይወቱ ክትርጉሞ ዝህቅን ብዝረኸቦ ኣጋጣሚ ሲዝን ኣውት ኦፍ ሲዝን ብግዚኡን ብዘይግዚኡን ብዝረኸቦ ኣጋጣሚ ምስቲ ዝፈለጦን
زستو عالون قال كسمامع قدام اي سريعو نتقالوم نتزفلو تقالن هيوتون كم عراري زصعد كم زغنه يتقال املاح زنغرنا هاريا باولوس نقدسان افيسون كم عدوم كلو زبلوم قال معرف حدا جميل كسع معرف ثلاثه مستزاربهم مننتهم بكريستوس مسفلطهم ناي كريستوس مخانم مسفلطهم اب سمايمس كريستوس كم تقمطو نحاطيات كم زموتو كل سماو برخت كاب املاح كم تقبلوا حاطياتهم كم تحدقلهم كم بحدش كم تولدوا افولي سفرا بكريستوس كم تقمطو مش نغرم ابرابعي معرف مش بصحه دقيم يبلوم انا اسور بغويتا لتتصوعكم ولو صوعا بوعات كينكم كتملالسو محدكم اللهو يلو صوعا لكم تصوعكم يخم تصوعا مدحان رخيبكم ويخم صوعاتكم زتفلي خبر رخيبكم يخم بكريستوس حججنا دقيم لتتصوعكم ولو صوعا بوعات كينكم كتركو معدكم الله خير تبوعات زبل أكسيوس كاب زبل نايجريك قال تترقومي بقال بتقرينيا كترقوم كله خا تمزينكم سي أبتميزان أبتميزان معرة تيواتكم بكرستوس زخونكم ون تنابراهم أكايداهم نام ميزان مستمزنة معرة خبدت نتسوعهم زبك هيوات نتسوعهم زنت أبارق نابرا نتسوعهم زنت أبارة أخايدا كهلوكم كم تبي كرستوس كينكم مازل لهم كم تبي كرستوس كم بحدش تفتيركم مازل لهم كم تبي كرستوس حدش سب بمثل أملاك تفترة كم زلبسكم ناي كرستوس كم زخونكم أتقال وانجل كم سمعكم وان كم تقبلكم وان أوشتكم كم زعتوا وان أبو تصنعكم بوم انت ختملالسو كم أخينكم من تغتركبوا معدكم على الله يقول قلنا تبتات النازر زر يخيد أبرا بعيم معرف لوحات فقري حياو النت يا أخلا النمبال تفلالة يبهريات أبقى لك زيابي هير تزر زيروم زلو كلاتهم نتهيواتكم كريستيان كم زخونكم سي نتهيواتكم زبكع نابرا كثنبرو معدكم على الله جد ما أفزي هاري عاقب يبلنا له قبرتي قال كونوا يبلنا اتي قبرتي زبل قال قربينا كنريو خلنا كابتي بويته زبل ناي غريق قال استترغومه خون كله استوعلو زقبرتي زبل كترغوم كله زسمع دما كل نفس خان سمعت كان حساب كان لب خان حيل خان زتقالله مغبار اذا ملك لبها زي بلو مقبار كم زلو أبانا قهود مالت لبها زي بلو فقر اللو لبها زي بلو سناي مقبار اللو أوشتها زي اللي نقر تقبرون ترئيون نقر اللو نايفرس نايفر نايفر نايفرساو النت نقرات اللو كمو سلا زلو قبرت قال كونو كبلنا خلو سلا مقبار رايك تقبرو زي كونس اتقبرت زبل نفسكم سمعتكم حسابكم لبهم حيلهم زلوا مقبار كتقبروا إليو اتقال زمعد نابنت جيابهير أملاح كنفكرو خززنا خلو بقالنا تراي كنفكرو يعززنان بملو لبنا بغلو حسابنا بغلو نفسنا بغلو حيلنا كنفكرو اكزيابهير عزيزنا كمي ازو خلو زي بلو فقر الزبهال كهلو سلازخال بس مخنياتي ببلو لبنا هنقبرو قبر تقال كبلنا خلو بوشتنا خلو حسابنا خلو نفسنا خلو حيلنا خلو بزلوو نتقال أملاح كن إزوزون كن قبرون إز معدنا زلو لبخا زي بلو حسابكا زي بلو حيلخا زي بلو نفسخا زي بلو مسيلاوز بني قبري اللو أبهيوات إسايياس حدقزي ندك إسرائيل اتقونتاتهم كمزي سلزنبرة كنقفهم كله بمنفس إقزي أبهير تمريحو كمزي لوام
أبي سياس معرف عسران تشعتن تقص عسر سلسلة إجزي أبي هير كأبلة إذا هزبزي بقافو خابز فكرني بغنا فرون كابز خبرني لبوجنا كباي كابز رحق أتنا أي مفروه خاب مهروب أهل سب كابز خون سلازنه أما أكل إذا هزبزي زدن نقطة كبار هو زدن نقطة كبار تأمراتن وسيخة خجبري تباب أتوم تأبيبان كتف مستوعال أتوم استوعالتها كدفني إلو بتقال أملا يزارب نفلتنا يبلو نستوعلنا يبلو تبنياتنا يبلو بخنا فروم يزاربو إجزي أبيهير كم زفكر ويزاربو إجزي أبيهير كم زخبر ويزاربو فلتات كلو ألوهم إجزي أبيهير كريهم كلو جنا زهز بزي بخنا فرو يزخبرني لبوغنا خباي رحوقيو فلتات على النيبل تباب على النيبل نتبابهم كفرسوء نمستو عالم كدفنة إلو اتقال أملاخ يزارب سلزي كاب لبخا زخوان مقبار اللو بغلو نفسخا مقبار اللو بغلو حيلخا مقبار اللو كاوشتخا خلو انتناخا مقبار اللو سوئل كاسل مقبار اللو سلزي هاواريا ياكو بابزي قبرتي قال كونو خبل كله نتقال كتقبرو خلوهم لبخم زلو مقبار وشتخم زلو مقبار نفسخم زلو مقبار حيلهم زلو مقبار مالتكم كوينو كتقبروا بزعبا فقرة قال مستمعكم سي فقرة تفقروا محرات قبروا تبايلوا مستنقركم سي نتقال أملاك تؤززوا وخلهم كابلبكم فتفكروا مسيلاو زي كونا فقري مسيلاو زي كونا محرات مسيلاو زي كونا سناي مقبار انتا إذا كاوشت زخوانا لبخا زلو مقبار تخوّن كم زلو يهودان يسوس كرستوس كسح مخل انتا كم زقبرا نفلتي نامش بمهر كم يوعلقا هل وعلقا بمهر كم يلقا وعلقا نعمل كسع مكا بمهر لبوي نبرا لبوي نبرا نحق مسعى ما ينبرا نحق مسوع ممهر اين برا ممهر وإيتاي هلين يرو سرزل لبن قبرن كفال على خيري نفسن قبرن كفال على خيري سلازي كيف على نفسهم وشتهم لبهم قبرهم هذا مستس سمعكم وقال تسمع معه كم فريساويان جيرو نقال أملاق فلتون زمرمرون دمبابون هنا برا أزيامي فلتوا وشتهم جنا مس أملاق هنا برا تنفسهم حيلهم جنا بكالي ينيرو انتهى مخسبنا إذا مدري يرخبلو ده أمبر كميلهم نأملاق كخبرو وشتهم يحسبون يوم نيرو سلازي قبرت قال كونوا قبلنا خلوا كابرتوا علبنا آمنا بكل حيلنا بكل نفسنا نقالوا كن إززو كم زلنا إزز قالي تقبر مئزاز دمانا حدا قزي قبر زي كوني بقت سالي تسأني عكا توفيخا زي قبر قبر مئزاز كم زي كوني نقل بولو سلازي بويوتا قبرتي تباهيلو تترقي مزلو تعاتيقكا بكل نفسخا بملوء لبخا بغل حسابك بغل حيلك توفيك هيوتك هيبك نتقال أملاك مقبار كم زملك نحزو كتعمكا تقبرو كيتعمكا دما تقدفو زي كونه بغت سالي بغزيون بزي غزيون براهوان بسببان أبزي متشوك كان أبزي متشوك كان غزي نتقال أمون كوينكا تركب يتقال زمعدنا كم دك مزامر تقويتا توفينا تمهارون ايتقالن قبرتن ايتقالن كويننا خنركبيو ابزي زغن زبنا زرلو اتودى مزمور زبل قالون نزيو زملكت ودى مزمور زبل ماتيتس وي مانتاناو تباهيلو زترغم مالتي بتغريق انتاي مخانو ودى مزمور كترغم كولو كام ممهرو زسمع كابتي ممهورو زقبرو دريئي كمت ممهورو ززاربو ززارب كمت ممهورو زقبرو زقبر كمت أخايدا ممهورو زخيد مالتيو ودى مزمور لازن احنا سعبت كريستوس زخوانا ان شعبو كريستوس اب كدمينا قالو اب الزراربانا كمتناتو اب خايدانا كمتناتو
እንውስነ ውሳኔታት ከምትናቱ ደቀ መዝሙር ክርስቶስ ስለዝኾነ እቲ ቃል አምላኽ ከምኡ ክንከውን ይዝምዕደና ኣብዚ ቃል ዘንበብናዮ ኣብዚ ምዕራፍ እዚ ሰማዕቲ ጥራይ ኣይትኹኑ ዝብል ቃል ኣሎ ሰማዕቲ ጥራይ ኣይትኹኑ ዝብል እቲ ሰማዕቲ ዝብል ኣብቲ መጀመርያ ክነንብብ ከለና ንምስማዕ ቁልጡፋት ኩኑ ኢልና ኣሎ እቲ ኣብኡ ንምስማዕ ቁልጡፋት ኩኑን እዛ ኣብዚኣ ሰማዕቲ ጥራይ ኣይትኹኑን ክልትአን ተርእናየን በበይነን እየን እቲ ሓንቲ ኣወንታዊ መልእኽቲ ዝሓዘት ክትከውን ከላ እዛ ኣብዚ ሰማዕቲ ትብል ግና ኣሉታዊ ዝኾነት ኣብቲ ቅድም ክንርኢ ከለና ክንሰምዕ ከለናስ ከም ወታደር ኮይንና ክንሰምዕ ንምግባር ከም ተዳለዉ ሰሚዖም ሲ ነቲ ተነግረ ክገብርዎ ከም ተዳለዉ ኮይንና ንምስማዕ ቁልጡፋት ክንከውን ተዛሪብና እዛ ኣብዚ ዘላ ሰማዕቲ ጥራይ ኣይትኾኑ ግና ንበይናያታ ቃል ክንሪኣ ከለና እታ ሰማዕቲ ትብል ኣክዋተስ ካብ ዝብል ናይ ግሪክ ቃል ተተርጎመት ክትከውን ከላ የቕሬታ ናይ ግሪክ ቃል ምጥቃመይ ምእንቲ ክርዳኣና ኢለ እምበር ፈላጥ ኮይኑ ክረአ ደልየ ዝገብሮ ዘለኹ ኮይኑ ኸይረአ እቲ ትርጉም ክንሪኦ ከለና ኣብኡ ኸይድና ክንምርምሮ ከለና እቲ ሓሳቡ ኣፀቢቑ ግልፂ ስለ ዝኸውን ክንፈልጦ ምእንቲ እዩ ሰማዕቲ ዝብል ቃል ትቓል ከይደ ክሪኦ ከለኹ እንታይ ከም ዝብል እቲ ትርጉሙ ከስተውዕለሉ ከለኹ ብጣዕሚ ዘገርም እዩ እቶም ሰማዕቲ ኢልዎም ዘሎ ብዙ መዝሙር ዝሰምዑ ወይ መደረ ዝሰምዑ እሞ ነቲ ዝሰምዑ ሓላፍነት ዘይብሎም ወይ ሓላፍነት ዘይወስዱ ዝብል ሓሳብ እዩ ዘለዎ ልክዕ ክትሰምዕ ከለኻስ ንኢንተርተይንመንት ከም ትሰምዕ ደርፊ ከም ትሰምዕ ክትሕጎስ ኢልካ ከም ትሰምዕ ኣብ ኢንተርተይንመንት ክላብ ኣቲኻ ክዝምሩ ክደርፉ ከም ትሰምዖም እሞ ምስከትካ እንታይ ከም ዝኾነ ከም ትርስዖ ሓላፍነት ዘይብሉ ምስማዕ ጥዑም ኮይኑ ክስምዓካ ጥራይ እትገብሮ ምስማዕ ምስ ሰማዕካዮስ ሓላፍነት ዘይምውሳድ ምስ ሰማዕካዮስ ንምግባሩ ግዲ ዘይብልካ ምኳን ዘመልክት ምስማዕ እዩ ዘመልክት ደቂ እስራኤል ከምዚ ዓይነት ባህሪ ኣለዎም ነይርዎም ኣብ ትንቢት ኤርምያስ ከነንብብ ከለና ክትነግሮም ከለኻስ ከም ጥዑም ደራፋይ ገይሮም ክወስድኻዮም ኢልዎ እግዚኣብሔር ንኤርምያስ ከም ጥዑም ደራፋይ ደርፊ ከም ተስምዖም ኣስምዓና ኣስምዓና ክንሰምዕ ንደሊ ኢና ኣስምዓና ኣስምዓና ኣብልኻ እዩ ግን ከም ደራፋዮም ዝሰምዑኻ ነቲ ቓል ኣይሰምዕዎን እዮም ኣይገብርዎን እዮም ኢልዎ ንኤርምያስ ኢንተርተይንመንት ደስደስ ክብለካ ጥራይ ወይ ክትፈልጥ ጥራይ ሓላፍነት ግን ዘይትወስድ ብዛዕባ ፍቕሪ ተነጊሩ ደስ ዝብለካ ተፍቅር ግን ኣይደለን ኢኻ ብዛዕባ ምሕረት ይንገረካ ደስ ኢሉካ ትሰምዖ ምሕር ግን ኣይደለን ኢኻ ከምቲ ቓል ክትከውን ብፍፁም ድላይ ዘይብልካ ኮይንካ ምስማዕ እዩ ዘመልክት ነቲ ቓል ክትእዘዞም ምንም ነገር ኣብቲ ልብኻ ሓላፍነት ንምውሳድ ዘይብልካ ኮይንካ ምስማዕ ሰማዕቲ ጥራይ ኣይትኹኑ ኢሉሎ ክመሃሩ ይደልዩ ይሰምዑ ፍልጠት ይኸዕብቱ ኣብቲ ዕለታዊ ናብራ ግና ነቲ ዝሰምዕዎን ዝተማሃርዎን ቃል ኣምላኽ ንምንባር ንምግባር ግዲ ዘይብሎም ንምግባር ትቓል ፀዓት ዘየርእዩ ንምስማዕ ጥራይ ዝሰምዑ እዩ ዝነግረና ኣብነት ክህበና ከሎ እቲ ዝሃበና ኣብነት ሃዋርያ ያዕቆብ ኣብ ጥቕሲ 23 ጥቕሲ 24 ሓደ እኳ ሰማዐ ቓል ኮይኑ ገባር እንተ ዘይኮነ ንሱ ነቲ ንገጽ ፍጥረቱ ብመስትያት ዝርኢ ሰብኣይ እዩ ዝመስል ነፍሱ ይርኢ እሞ ይኸይድ ብኡ ብኡ እውን ከመይ ምዃኑ ይርስዖ ልክ ዓብ መስትያት ዝርኢ ክብል ከሎ እዚ ንሕና ንሪእየሉ ዘለና ጽቡቕ መስትያት ኣብ 14 ክፍለ ዘመን ዝተማሃዘ መስትያት እዩ እዚ ቓል ክትፀሓፍ ከሎ ግና ኣብ ቀዳማይ ክፍለ ዘመን እዩ ተጻሒፉ ኣብ ቀዳማይ ክፍለ ዘመን ዝነበረ መስትያት ዝጸረየ ብሩር ወይ ዝጸረየ ወርቂ ገይሮም እዮም ገጾም ክርዩ ዝጀመሩ ማለት እዩ ስለዚ ገጽካ ክትርኢ ከለኻ ክሕጂ ንፅናተ ሓፂብና ክዳንና ምሰበልና መስትያትና ርኢ ኣቢልና ቕልጢፍና እንታይ ከም ዝኾንና ቆብ ኣቢልናዮ ድሓና ኣለኹ ኢልና ንኸይድ እቲ ቐደም ዝርዩሉ ዝነበሩ መስትያት ግን ብሩር እንድዩ ኣጸቢቖም እዮም ዝርዩ ክሳዕ ድረኽብዎ እቲ ገጽ ከመይ ከም ዝመስል ኣጸቢቖም ሃሰስ ኢሎም ይርእይዎ ማለት
يوم يلا يلوم مسرع يو تبرز صرين تقولين زر يوم ريو ريو هذا حنا اللي خبل ويورك ريو يريو مو بحيل يوم ايدنتيفايز قبره بحيل يوم زفلت وان يروم مالتي مسرع يو وجهريو خمي كم زقنا إن مذكر عام يا باللوم المالتي كم نحجيك ون ثلاثة كذا خصحف كل هاريك وبعد أبيقو زفلت أبيقو زت أمتن قبرز قبرن سمع سمع يا خم زلوا بتوه كم زقون أبيقو زت أمت زبل كابي أمتي وخم زلوا تقال كنري أيد اللي أبيقو يوم زت أمتن يوم مستيات مالتي مستيات سقع تيب قط أم دري واسي ناي كناي سكن جزيء نبرن مالتي حمش تدا قال خواص ده اللي هو كسع كم أي كم زمست له كسع دريو كسع زرو خواصي كسيلو نرى عي دحر خنديو تقط أبوق كينو دريو مالتي ثلاثي نخرج سعون نتايو قليل كده مش بلا خير ثلاثي تقال أملاح كم يجرو تبارال جرو وزلو تز سمع قبر زي قبر لك عكم إيه عبكم مستيات كم زر أم خيد مش بلس كم أي كم زلو زر السع سمعي ثلاثي كم من تغين خون سي نتقال أملاح قبر تغين كون كن سمع كلنات أنقاط سمعتي دعارنا تسمعنا يقال كا أب قبرك نقبر فيك أيكونن كم زي قلت أيكونن تقال أملاخ نعنا زي بروه أيكونن تقال أملاخ نعنا تقال أملاخ نعنا بريهم استنقر الناس مسرعنا يوم نتقال أملاخ مسمعنا وتيوتنا ونتقال أملاخ قليت ومسر آينا كم تزر آينا خوينا كنبر يتقال أملاخ تمعدنا كبرنا أملاخ يخون سلازي حدا قوى سمع قال كوينو قبار انت زي كوينو سمع قال كوينو قبار انت زي كوينو تسمعو كم زر السعو كم تمستيات زرئي نفسو يرئمو يرسع إلى النال ابتيتوس كنقرنا خلو قال كفالنا أملاح كم زفلتوه بعلاتهم يبلو أملاح كم زفلتوه بعلاتهم يبلو قناخن تايم فنفنات زي الزوزات نسنا يقبر زبالة كله زي تقمو بمخانم قنا بيت قبرهم يرئيوه قالوا سلازي بتم اسمع السمعنا يو حي الأملاح أبتيوتنا خا كترقوم قالوا بتم اسمع السمعنا يو قال الأملاح أبتيوتنا خا كترقوم كخيل قالوا ويتانا المرحانينا يسوس كرسطس ذات أنققو كبيت مت أنققتا بزعبازيو كم زيلو فقاد التي أب سماي زلو أب بويز قبر مبر قويتاي قويتاي زبلن نخل نمنكس الأملاح زورس أهم سلكو فلازم هاي بحقي التدحين أمنة زلاتو أماني بمنتاي فلت انتهلنا نتقال أملاح ذلوه مئزاز نتقال أملاح ذلوه خبري نتقال أملاح أبي هو تغتر قمو زي صعيت نتقال أملاح زفره نكزي أبي هير كحقصو زمرمر مغمتن كزي أبي هير دحقصو زقبر كم زخواني نتقال أملاح ينقرنا كزي أبي هير كعالو بزقبر سباتي زحقوس قالوا بزوزات ولود بزوزات ولود يكتابير لحقوس ولود كن كونا يكون انت تساقم حجي ولود مسكونا خميلنا انا خنمال هلسيو ولود نخونا اللو مقاد بتعم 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 قليلي ولود نخونا اللو مقاد قويتانا المدحاني لان يسوس كرستوس كمي كمز قبرو خمز خلنا ازيو يا اغلي الوا ازيو بو انت امنا نسو قويتا مخان انت تأمنا محرات كن ركب ولد كنكون نيسوس تراي تقبلنا بمنفس قدس كم نملا نيسوس تراي تقبلنا كم نزل العالم تفات كم نوتس ولد اغزيابير كم نخون اذ قليل وانجيل كاسيو ذا سمبلس اتز قلله نمن سمايت ان اتولو مجد غويتا زخفتلنا نيسوس كريستوس كم زوتن كم ستنسن زامن زبل كله نزل العالم هيوت ابو الله نسون تمتو انت موته بهوت كنبر نبر اي كطفئني يلنا نزارة بلوزلنا حجي بزعبوي كنن زي تطف هيوات مصر خبنا كريستيان مستبهلنا دحري زولو هيواتنا خمي كخونا له كمي ننبرا لنا نتزغونا يولوتن انتبار قودر لنا نتب كريستوس توهابنا لقرسي اب هيواتنا يرئر له ننبرا لدر لنا اب نفس وكف سقومتنا اب حدارنا مزدكنا زلنا ركب اب سرحنا اب بيتا كريستيان اب كل بوتا انكيد كلناسي كريستيان مخاناس نفلق در لنا أو مدر نخون دلنا برهن علم نخون دلنا وتحطون السيو قويتاي قويتاي زبلني كونن حايل خمز اللوك زي أبهير مئمانا يكون نأملح كمز فلتوه بعلاتهم يبلو حايلو يفلتوه قبرو يفلتوه
ابيوتهم جنا حنت نجر تبتبل يلا ويتانا من حين ان يسوع كريستوس تنققو عاب ما تنققو تا خازي ويتاي ويتاي زبلني كله منغستاي زوار سايم سالكم انتايدا بغات اب سماي زول ابوي زكبر اتقال بملو وش ما عرف شو حتى انت دا ام بيبنايو كم عرف حموش تزجمري ام ودات اخزازم كله كنغركم بتي نغر كلت سبات علوي حدا بلهي حدا خا عشا بتعشا بيتو اب حصا كم زهانص اتلبامكا بيتو اب كوحي كم زهانص معبل كم سمصت اب حصا تسرتت كم زحنوت ام ودات اطفات كم زونه او ودات قا عبه كم زونه اب كوحي تسرتت كنا كم صنعت سلازت اب كوحي تسرتت قال نزي نغري سميعو زغبرو يو اب كوحي تسرته زخون بيتو زيت نقنق بيتو زيت الناوت بمعبل حليفه دوتبل اتخون اب قالو تسرته نقالو زغبر كم زونه اتقال املاح ينغرنا اغزيابير نخلها نايفت وناي ام منغو خلها تناغنا اغزيابير ازيو زفوت ومن عزوزان عزوزان نقالو عزوز سبع اغزيابير يفوتون قال املاح كنغرنا خلو حد غزي ويتانا المدحنينا يسوع كريستوس ابزا مدري ناتملالسه خلو حنت حياوي تسبيتي عويلا حد نغري لاتو ولدما ولنا اتقال املاح ابلو قاس معرا عسرت حد مسكرنا نروحوي ازق الزارب كله كابت اكوب هزبي عن سبيتي قال عاو ابيلا زوت عرتك اخر سن زوت ابو حيين اطواتن بوتاني نا اخاز ولدت عدس كميز بلت عدا نا اخاز صورت ما حصنسي كميز بلت تباركت ما حصنيا نسخاز ابو حيا طوبس كميز بلت تباركت طوبيا تباركه اطواتن إلى أختنا دو جميرة كن إدا خياتها تصبيع كما يزمال الزربة تزاريبكي حق قبلها تزاريبة تصبيع نسوقنا بلنا بطوانسي لتوم نقال أملاك تسمعون زحلوون دايوم كمان هاتنا الدين لعلي نقالو زحلو نساتوم يوم بطوان سلزي عب مقبر أمزز نتقال عملا كريستيان مسكونا بقويتا مستولدنا محضر منفس قدس مسكونا كم بحدش بكريستوس تفتري حدش سب مثل بسنا تهيوتنا كننبرك لنا قبر تقال كنكون يقال عملا زمعدنا أو انجيل يوهانس معرف عسر تربعة تقص عسران سلستن يسوس كا زفكرن انت اللوك علي يحلو زفكرن انت اللوق علي يحلو يا ابوي دم ما يفكرو ده حركه صلا بيلو زارب كله انت قالي زحلو انا زفكرو ابوي زفكرو قالي زحلو انا يمص ابوي يمص مو ابوها محضر نكبر ابتي هوت ازو السب ننبر قتل عسران اربعه انت زيفكرن كنا نقالي يحلون سلازم ملكتنا أملاح مفكارنا انتاي كم زخونك نقررنا خلو تزازانو تزازات خون حلو كلنا تراي إذا تسمعوا زلهم قال كأكاب تزل آخني أبوي مبرنا تياي كونني لما اللي سلم إبلنا قد سيلو بوانجيلي وهان اسمي عرف عسر تحمش تخون نقررنا خلو خب تقص عسر تربعته كمتي آن تزاز أبوي زحلوخو كمتي أنا تزازة بويز حلقو أفقرون تاني عزر لقو كموغ أن سقاتكم تزازاتي انتحلقم أفقري انت صنعكم إلنا عرختي أبتقص عصر تربعته نسخاتكم كأزز أززكم زبلة خلو انت قبركم عرخايهم اتخاب أبويز سمعكو وزبلنا أخاتكم سلا زفلتكم أعرخوي زبلكم زلخو بارياس قويتو از قبرو يفلتوني مو دقين بارو تايب لكمني أنا حاريخوكم من بر نسخاتكم يحاريخومن كتكادو فرق طفاري فريخوم كان بارك خو النبو بسمي زلمنكم وزبل من تخيبكم نزي مدبكم نحال حلوم نحال حدكم كتفاقرو اززوكم اللخو يلو قال أملا ينقرن سلازي أمونغوتم قدسان أمونغو توم زدحانو أمونغو توم زيدحانو مفل علي حنصات أبقال أملاح بنصور تنبيرو لنا زولو مئزاز نقال أملاحن زي مئزاز نقال أملاحن
مالت تحقن يا تنحن امنت زلاتو اماني برجع لبينا املاخ سعب اماني نقال املاخ بمئزازيو امنتو زرئيو اتتدحن حقن يا امنت زيب اللقنا نقال املاخ ازوزوني قدون اي قبر هارا يوهنس اما الاختو نزي انت باري قوالو تدك زي قبر نحاوو زي فكر كاب املاخ اي كونن ولد املاخن ولد ديابلوسن بزيوم ዝግለጹ ይለና ዘይ እዘዝ ጽድቅ ዘይ ገብር አምላክ ዘይ እዘዝ ንሐው ዘይ ፍቅር ቃል አምላክ ዘይ ይኸብር ነጥቃም ተዛዝ አምላክ ዘይ ይኸብር ካብ አምላክ አይኮነን ደግሙን አብ ሳልሳይ ምዕራፍ መልእክት ዮሐንስ ቆም ይልናሉ አብ ጴጥሮስ ካ አብ ጴጥሮስ ምዕራፍ ሐደ ካላይ ጴጥሮስ ስለዚህ አቱም አህዋትና ንጽዋዓሁምን محرايكمن كتصنعوا ازيهم تغادلوا اذن تغبركم كتو ايكتن دل حصن يهم يبلنا هذا غزي غيتانان مدحنينا يسوع كريستوس انا وداوك خيده نتو ما يهود وانجيل منجست املاح سب كلهم كله كلاتهم بتزبلوا زنبرت حغيسهم كم تقبلوا وي نغرنا مو نسو زمستزاربه بزحات بو امنو يبلنا نتو ما يهود دحرب تقص ثلاثان حدن سلازي يسوس نتوم بوز آمنو أيهود نسخاتكم أبك علي انت صنعكم بحكي لك مزامر تيخوم ود مزمور أبك على عملاق زيس النعي دحر نحك اختفلت وايخوم اتحك المحارة خطوص أكم يا إلو يزاربون ازغال زين نقل تسألنا أيو نسكرنا زوم سبات زياتهم نحك فلوتو نتوم زا آمنوو يزبل نخد مسكرقن كل زعفا نسخم لك ديابلوس يخم إلوه مخنيات قد قتلوني تدليل لهم أبوهم أبراهام كمزا أي قبرن أبوهم أبراهام نأملاك تأزيزوي قال أملاك سميبي أبوهم أبراهام سباي قتلن أبوهم أبراهام أبلو بوصلين وبرن أبوهم أبراهام إزي أي قبرن نسخات كم قناع لك أبراهام أي كونكم نحن لك أملاك لك أملاك أي كونكم ولد أملاك أي كونكم إلوه نسخاتكم دك ديابلوس يوم قبر ديابلوس كأخت قبر تدري لكم نزوم بوهوزا أمنو حق التلعب حسكم ما حركة توس أكم يا زبالهم سبا دك ديابلوس يوم كما يسخد قتلون تدري لكم نسخهم مجمري حساوي نسخهم مجمري قتالي حالة مع التحكم يلان حكم يلان أب حق أي تسانعن نسخاتكم كأب حق يتسانعكم نسو قتالي كابت انت جميع قتالي نسخاتكم كاخد قتلون انت دليل لكم بزوح مالي سوم كالي امي لامو مالي سلازي قويتان نقالو زوزو سبات يزدل نقالو سامي عمز قبر سبات يزدل ابك علي انت تسمع تنسانعكم إلوه ماله أبك علي انت تسمعكم زبل قال بغتس علي ابتخال منبر بغتس علي نتخال مئزاز نتخال نمقبار نمنبار الدماي مرشاها مقبار إذا ملك هارا يوهنس أمال أخته خمزي لله نحنا تزازاتون تحلونا كم نفلتو بزينا نفلت أنا فلتو إيه زبل تزازاتو خاء زي حلوه نسو حساوي اتحقونا ويلا اتنقالو زحلو قنا فقر أملاخ بحق أبو تفتسم أبو خمزون لنا بزينا نفلت الزوزات بمخانة إنا أبو خمزة لنا النفلت سلزي لتعلامة مسمعنا لتعلامة مفلاتنا نتقال قبر تتقال كنكون الزوزات ولود كنكون كم زخوانة نقول بل سلزي سمعو خينكا رئيس خانات أبركا منبار زي كونس قبر قال المخان رئيس خان لا تأبر كايل وزول لو أسلا زين خيط جزية سلا زي برنا رئيس خان متأبر ماله بات بمسمع تراي معقاب بمسمع تراي تسبق على الخوت عبت قبري الله خان بمسمع تراي دحان على الخوت دسين تخول عبت تتالى لهيوة تنبر سلا زي كومو خي كون قنانة السمع قايو عب قبرين دعير زي ترك بمسمع تراي تعقب سمعكا سمعكا ستحقوس تراي تحقوس عب مقبارك ما تسخول لقن يلا خان سلازي نزيهم تايلون رؤسهم زتبرو
رؤسهم دسيب زقبورو تتعلولو يوم يلن الله سلزر إسخان نتأبر كازي كوني كم تسمع كايو قال تتنبر مسعات قبار قال مخان ني أملاح كم زخونك التدحن إمنت كم زلاتك بقبري خطر إيو ياقوب هاريا أبزي تأوي عسو زقرب زلو لتكم بحدش تولد أماني وشتاوي حسابون همون قلبون نكزي أبير كإزاز نكزي أبير بح كبلو إيو زخوان أبقال أملاح كنرخلنا كإزازنا خلو قال كزي أبير أبتي توس زقرم قال تزاري بلو بأخو دي بزعب سلمات يتزاري سلمات كتشلم بزعبتو كزي سلمات أبو ودات يلن بزعبتو سلمات ناحاتنا زنبروخات فتشع ستليني بزي شمو كتأفيدنا فانا ويحو ستليني كاتينا بناجر ناي عيني ناي كلو مرعات كتكون كلاتن قزية مرعات تستس بلا مرعات بتعمل بلا شعن هاي مش اللام تشلم تريقة قصة تريقة كل سبك أخريقة قوياز بل مرعاو متي تباهيلو تسويل كالمين كامل تسو مرعات متي أخبال كل شعر كل سبت وامتي رأي كل خريقة بفلاي تنوالد كاتس أبقى نندريقة كتشعة استلينا كلكنا كاتينا بنا جرا قدانا تعدا قدانا ولا الزبل تبار دس لك رأيني رأيني لك يو هاري أب أولوس نزي إكسبرشنز تتقيم اللولو أب تيتوس قال أي معرفك شعة تجميرنا خلنا نببك لنا نتت مرتك زي أبي هير مدحانينا من تغسل لمو قالك زي أبي هير سيسلم قال أملاك يسلم كسلموا نتقال أملاك توم آمنتس نتقال أملاك كسلموا تسويهم كنسلموا بتشا خنقبرلو كاتينا خنقبرلو ميك أب خنقبرلو زرق خنقبرو زفتة خنقبرو زبها خنقبرو نتقال أملاك كنسلموا تسويهنا الله كما يجيرنا هنا نسلموا نتلنا بخايدانا بقول له ده حيويت إمنت كريم بر من ده هاقتي خيكونه نقول تتمز قصو درجة زي مرسو بقول له بهزبلو كخنو معدم نتقالك زي أبير أملاك كسلم كقبره بسرحهم قال أملاك زنع زي كونه بقبرهم قال أملاك زدربة زي كونه بتقبرهم سنة قال أملاك سبس قبوه جو زلوتهم قال أبززب سرحهم قال يلوم سنة قال أملاك كريوة جمرو نتقال أملاك بهوتنا كنرئيو نتقال أملاك سبات كنببوه بهوتنا كنقبر نتقال أملاك كنسلمو قال أملاك يززنا أبت إبنتيوس هاري أب أولوس كمعدن كله نتنا نستي كتشا يكونن كاتينا يكونن بناجرا يكونن ميك أبا يكونن تباقخن نتقال أملاك تنبرو خلخن وتتحت زغن لبخن وتمئزازكن كم قال أملاك من باركن نسي سلماتكن يبلن بحنكن مقطع نفسن فرحاتك زي أبير نزل له وانا نستي كم زقبة بس أناي قبر خسلمة أدلل له خوي بس أناي قبر مسلم بناي زي أبير قبر مسلم الله فرحاتك زي أبير مسلم سلماتك فرحاتك زي أبير سلماتك أنا أملاك مأزاز سلماتك كم تقال أملاك تتكون كلها تقال أملاك يسلم أمسالي كم يللو فرحاتك زي أبي هير نتقبب مجمري آي عياسو نتقبب انتمرتن ينعقو ودي إذن رئيسها زودي نرئيسها زودي تسقع نخصات كخاء سلمات دري يو مو نتكسات أبوها سمعيو نتمرت ولادي اتفرحات أملاقسي سلمات اتفرحات أملاقسي زودي اتقام قال املاح من بارس سلمات كاخون كريه كاخول لسبسي اتنا اغزيابير بحري اتنا اغزيابير قالابتي يوتكا كم شلمات يريو سلازي كم تقال املاح كم نشلم بغالك تشلم تخلي خا بتعبيت كات شلم يخا يلل تعبيت كات شلماتهم زغونا الله
أما مزمر داوي سلازة تعبيت كم سلمات كسات يخبوين بغالي نقر كأخت سلم تقيل تقيل خمس بغال أملاخ نتغال أملاخ مسلم كم زلو أين رسع برغات حوالي بس يتعوي حيثنا كم كريستيانات كن نبرك لنا نتغال أملاخ زن تبارقو السبات نتغال أملاخ بهوتهم زرئيو سبات كم تغال أملاخ زخودو فرات كزيابي هير زلوهم فك أراد سنائز قبرو سنائز فتو كزيابي هير سمعو كم نا إخزيابير حساب زملاء لسه كنكون انتاي دافر لنا مدحنا انتاي راي هوت مركابنا انتاي راي خب حاتيات ممحرنا انتاي راي ولد أملاخ مخوانا خب تقدر تصل ما توصينا بزجر من بتاونا انتاي راي عم مدرخ النبر كلنا كم كلهم سبات انتو خنا انتاي فيدلي كم كلهم سبات كنكون عين خلدينا كم كلهم سبات زي كونا علونا من فس كدوس علونا إخزيابير أبانا حديرو له مدحان رغيبنا هنا نفس هيوتنا نفسنا انت حاجبي بدم يسوع كرستوس تحاجبنا هنا ناي كرستوس كويننا هنا نبرت كرستوس كويننا هنا املاح كويننا قدام هايكونان كلواتينا كم بعدش تفطرنا حزبينا ولد املاح ولد املاح كم زغنا ام مدرخ ننبر كلنا خا كم ولد املاح كويننا نملالس زي يتقال املاح زمعدنا نزاب لبنا سويرنا كم وخيننا نملالس እግዚአብሔር ዘይውዳ ጸጎን ዘይውዳ ኃይሉን ያበና በጸጋ እግዚአብሔር ንሆሎይና በጸጋ እግዚአብሔር ንቃል እግዚአብሔር ክንሰልሞይና በትዝበና ኃይሊ ንሁሉ ሆሎ በትዝበና ኃይሊ ንሆሎይና በትእግዚአብሔር ዝበና ጸጋ ንሆሎይና እግዚአብሔር አባና ጸብለል ዝበለ ጸጋ ገብር ካብቶም ካልኦት ውጽ ኢልና ክንረአ ገብረና ዝኽል ጸጋ ንዳንኤል ጸብለል ዘበለ ሲድራቅ ሚሳቅ አብዲኔጎ ጸብለል ዘበለ ክራአዩ ዝገበረ አማከል ባቢሎን ክፍለጡ ዝገበረ ጸጋምላ አብዛዓለም ዚያ በሐጢያት ተበላሸው ጸብለል ዝበሉ ዝራአዩ ጽድቃምላህ ዘውሪው እግዚአብሔር ዘሪው ፍራት እግዚአብሔር ዘሪው ገብረና እግዚአብሔር ይካለው አምላህ ኡሙኒ ናይ አምላህ ዝሆኑ ካህና ከም ዝሆና ንፍለጠሉ ናይ አምላህ መንግስቲ تباينا تصويعنا خمزلنا منقست أملاخ النرئي له تعلمات النرحق له كنكون نعجزيها بهير تسقع نعنا توهيب له كما خير لن كما خير لن نستخاف له يخا نستخاف ليت يخي زيها بهير زحادرك سبيخا زيها بهير زحادرك سبيخي منفذ كدس ذلوك سبيخا منفذ كدس زحادرك سبيخا فلوي سابقة فلوي فترتها أبزام مدرزيات رأي كونن مودعتها مودعتها أن تسبقان أبزام مدري كونن أبسمعي ونرست زلكا أسب زلكا سابقة فلوي سابقة كم كل سبك تملالس أي تخلنيها كم كل سبك نكون أي نخلنيها كم كل سبك أي كونن فلوي نجر إد أملاخ استنكفتنا سبات هنا إد أملاخ استنكفتنا من فسوس حذرنا سبات هنا نزكم كل سب كن الملالس عين خلي حلف كله بتزبال قبل اللي دنا العليو كن كيد لعل سلمات كن كيد لعل حاجات كن كيد لعل خفاءات كن كيد لعل نور كن كيد صدق أملاخ كن وري صدق أملاخ كن جلس كبر أملاخ كبر أملاخ كن وري بس أوعنا زبينا جابير كأخذ قفنا كلها أنا حتى تصورت كن سلينا بوخن ودينا Thank you, Jesus. Saga damai khabhi watna agziyabhi. Mugziyabhi ramlakhna kham tqal kazublo. Hamzilom tazarab kannan nafs wakkafna agziyabhi gabar tqal kinkawun. Agziyabhi ramlakhna tqal kinsillumo. Hi watna ab kullu khanar ekkan kinkalts akkan. Masa khakhir kakwinna khanrikab. ترادعنا بسم يسوس نصلي لنا تقال لك امتياب إبراوي أنت صحيف الزر له بكزية أبابنا نصنان علون بكزية دخامنا دم حيل زخوننا تقام انتخن كبال سي أبكد مزفان تقال قريبنا تقال هابخاخن كبال اتقال نجيرنا لومو حجي نخلونا تتبه للنا قال كنقبروخن كالسي كابزفان تقاخا تقاف سسلنا لوم تقاب لعل تقاب لعلينا ختف السس
انفس كان حيل خان جابير كقوصات ارنا قزعنا هيوتنا كله قوصات ارو نتي قال قال تخوينا نركب نتقال قبر تخوينا نركب زخلنا حيلي منفسكا كورسنا كورنا هيوتنا كله جابير منفسكا ساتوريتد كون ام منفسكا خن الخ ات منفسكا بزمرحنا زبل مخاد كسع نخل ات منفسكا قوصات ارنا كمتي نهزكيل زخوانا نالك عب تماي ناتوه كسع كرو خروي كسع بركي كسع معتقوي حمبسن تزيكوانا كوصولو زيكيل اتماي تقوصات ارن خمزبلا منفسكا يقوصات ارن كسع بركنا زيكوانا كزي ابيهير نسوم كسع زمر حنا هيوتنا سخولو سيح زيكوصات ارو بخبرخان بسعقهان كتملقاننا بسمي يسوس كرشتوس نسالي زي ابيهير املاخنا سلزام عالت زيان خبرك كان نمسكنا كان اللونا بغالكا سلتزمس عاكنا بغالكا سلتزارب كنا كبر خلو ناخان بكالونا زام عالتزيا برخت مع عالتقبر لنا نعاوت مع عالتقبر لنا النساقاقر الله مع عالتقبر لنا تمليسنا النذكرة مع عالتدخن لنا زيا بهير أملاخنا نايفوس مع عالتدخن لنا نايمفتح مع عالتدخن لنا أرعد سبر الله مع عالتدخن لنا قسكان ريه الله مع عالتدخن لنا تأمرات ريه الله مع عالتدخن لنا زيا بهيرنا عخا زم علت زيان قدس هالونا زمننا كل خاب آخر بروخ يخون لنا كل خبر نسمك سلسمع كان نات مسكن بشم يسوس آمين Thank you Jesus خبرنا عملاق يخون ناي برخد قال تقبلنا كن كيدينا اتون بمسمر تكتاتلو زلهم كتسيلو ناي دقنا بروغرام هالو بتعقستي دقنا هاخ كتاتلو كتحقزو عادر اخب لكم يدلي قال لهم معلتي نايت امكت بروغرام علينا حجي كابزيات تتحاحزنا نابت نايت امكت بوتا كن كايدينا اربعة سبات تتمغو علونا نايت امكت سرعات كن فتسمينا زتعمكم زبالة خلو خاتكم مسانا خدكدو نسوعكم اتوم امكت توازدو خا رخوبون يخوم نمت امغزخون كدان كهبكم بيابير يبارككم كل هنا ادنا العلنا ناي برخت قال كنك بارينا زيابير يبارك زيابير يبارككم زيابير قصو يملسلكم سلامو دما يهابكم زيابير متاوكمن موصاكمن مدقاسكمن متنساكمن يحلو زيابير كفوتنا يبرخت سماي ابلعليكم يكبر ابتخدو زبلو كله موغوس زيابير